او دینن مجلس او دی دی اٹار دین چکم فروٹفل ناستای دا چمیوہ ملاوی جی دی دی مجلس میلما لکی مروت ڈپٹی کمیشنر ما انتہائی قابل محترم عبدالحادی چترالی سے اتلس رج راسبا داخل چناستی دا صرف دل و جناستی چی مورا انتہائی محروم سلیو او دی مورا بی انتہا ایکسپلائٹیشن سوائے دا خود تا پا سرویس چی با انشاءاللہ دی او کوم دوم را پیسفول پروٹیسٹ چی 18 دین وداؤٹ اینی پولیٹیکل انٹینشنز شاید چی نہیں کتلائے خلدین ہم اہم خبرہ چی دابا دے ہم کتلی اول واری پخبل سرویس چی چی زکلا دے مرواتو تدالتا پا سٹیج راگ لینا ایدو کو خلقو اگا احترام عزت وقار آبا دے ہم کتلی چی مرواتو خاور چمر لی عزت علی احترام نیڈا کدا بریف بھی زو اگا چلور ڈیمانڈ ستاستا لائٹ پاچھوں اولا نئی خبر امن امن دے مجھ ملک سپیشلی دی مجھ صوبے پشتونخوا یو دا سے ضرورت دا چکز دا ہوئے تو یو شویل ایجوکیٹڈ کسے سی ایس ایس اگزام دے کلیر کڑا ہے خوپٹولی دنیا چی جی دا شائع گوگل کو چی 9/11 نبا دا دے خور چمر تکلیفون تیر کڑل شاید پا بل ملک چی با یو قوم دم رخ پل ریاست پارا قربانی نی ورکے لکا دے خڑو پشتنو چی وردہ دا شاید اش وی ٹو اگزیمپلز کمپیر کاؤں کشمیر مجھ اکوپائیڈ ایریا گنو 27 سالہ ریپورٹ دادا چی دے فوج للاسا 14,000 کشمیریان شہدہ سوی دی او دے فلسطین 10 سال ریپورٹ ریزلٹ دادا چی پہ 10 سال چی 8,164 فلسطین خلق شہیدان سوی دی یعنی پہ 27 جمع 10 37 سال چی پہ دے دو مقبوضہ علاقوں چی 14 جمع 8,000 22,000 شہدہ سوی دی خنائن 11 لبادہ ما صرف 20 سال چی 50,000 دے پشتنو جنازے چی گکڑی دی دائی دخون دخ ریاست پارا تاریخ او بیا پدیخی خور چی دی مجھ بڑو ما شمان پی پی ایس چی دا سے بے رحمی سرا شہیدان کرسلل بیدی ما پا دیکھاو رہے لکی مروت چھے شاسن خیل کلی چھے بیک وقت 150 کسان شہیدان کی جی دا سے حالت ہو چھے شاسن خیل پا کلی چھے دے کبر کی اندلو پارا چوک نہ ہو ریاست تز دعوائیں چھے کم سے کم دا ما قربانی خو ایکسپٹ کہو خو ایمانا چھے ما دخاو رہے پارا دغوطن پارا چمر شہدہ لرکی لیے نو دا خبرہ مجھ دخشی دا یہ پور تکڑو چھ دی سوات خلق و پروٹیسٹ نبات مجھ لکی چھ حالات خراب سلل او دی دی مروت بیٹنی قوم تحریک مشر چھ کلپ دی علاقی چھ پا پولیس باندے حملے شوری سوئے نو بیا دا مروت قوم دا نوجوان سپوت انام اللہ خان سرد اخبل قوم پا لوڈ سپیکر اعلانو کو او دے پولیس نوجوانان و حفاظت پر ایک نامعلوم دشمن تا جہاد اعلانو کا دشمنی اثر واپس تا دا اگا خواقیات تی اگا پائنٹس تی چمجھ دے خور پارا ابراہیم علیہ السلام اگا مطالبہ کو رب اجعل ہذا البلد آمنا یا اللہ دے خڑ وطن پارا امن در نوانا
دی گیس تارا دی ما آئین ما تا دا حق را کئی چی کلا پی وی خاوری چی نیچرل ریسورس پیدا سی دور با دی بل پاکستانی تا دا شای نمیلاو کیری چور پیگی علاقی چی یو کور ہم پاتی بیا با مختن درمی نمش دا ٹائم ٹو ٹائم گیدرنگ وصلس دیگا لیٹسٹ میٹنگ اسلام آباد چی کنڈکس خوننی و شکوا کون فلڈ را ہے عوام و تاوان و سو او دیگا تاوان ختم کول پر ریاست او حکومت پیسے ہم لگی جی نو دی ما جنوبی ازلاو چی ڈی خان تا دی دی ملک موجودہ وزیراعظم خورا ہے او ایگو خلقو تا یہ تسلح ورکڑا شل ایک ادم دا دائی تو فرض وچ خلقو تا براتا خوزات اللہ سرج راسی ناس دیا ما هم دا حق جوڑی ری پا دی منتخب خلقو باندے چی دائی دل خاور وسیلہ دا مسلح دی دو خاور دا او دی دی سلیوشن دی دی فیصلہ با ہم دی دی خاور باندے دا خلقی دائی مش کانسٹیٹیوشنل رائٹ او زتا سے تدا ہوئیم چی ما پا دی خپل کم عمر چی یو سینسیبل او ویری ریسپانسیبل کس کا قتل ہے دا چیز و دی دختول قوم منتخب نمائندو او دی دی کمیٹے مشران و سارا وی دو پنحاج کلاو زر سارا مذاکرات اکڑل او چی دی کلم چی کم شیان رتل اب ادھے تاس تخپل اعلان ہو کی چی ڈی سی او سے اگے تا ای پروٹ کڑا ہے دا چی دا بخام خا کی جی بیا ماو گو دا ودے تاس تخپل ہوئی چی دا کارو سے روڈ وال او مروت کنال وال دی دا کمیٹمنٹ مشترک کرے دا چتا سے پما اعتماد ہو کو اس ما دیو دے کے انتظار ہو کو چیز دف کو ما تا کم عزت را کو کم احترام را کو چیز دی دف کو محرومیانو ازالہ چرنگے کہوں دا ہم دا مشتر عظم کرے دا نو دی خبرو او ڈیمانڈز پیشاولو نباد زو خپل انتہائی محترم ڈپٹی کمیشنر جناب عبدالحادی چترالی سے تا ہم